الرحمن الرحیم، السلام علیکم۔ اللہ، اس نے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے بابرکت اور خوبصورت جے ناں تو اج نی اس ویڈیو نا آغاز کرن لگے آں۔ ساڑے نال بھائی بلال بھی موجود ہے، انشاءاللہ تساں کی تھمب نیل سے بھی اندازہ ہوئی گیا کہ اج ساڑی ویڈیو کس متعلق ہونے والی ہے۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ لکھ لکھ شکر ادا کرنے، اللہ تعالیٰ اساں کی اپنے ٹھارے اندر بڑے بڑے قیمتی ہیرے جڑے نے اساں ٹھارے اندر پیدا فرمایا، جنہاں وچوں پچھے دہاڑے بھائی عمران بھٹی صاحب تے انہاں نی پوری ٹیم تساں ٹھارے سکول نے حوالے کم سے کم تکے ہوسن۔ اس کے علاوہ اج جس شخصیت نا اساں استقبال کرنے کھلتے ہاں، او بھی کسے تعارف نے محتاج نہیں ہے، باقی کافی بھیناں بھائی پتہ لگی گیا سی۔ بھائی بلال تھوڑی بہت اساں کی انہاں نے بارے ڈیٹیل دیسن۔ تساں کی دسی ہونے آں ساڑے بھائی محبوب بھٹی صاحب جڑے، بھائی بلال اگے تساں دسو سارا کی۔ محبوب بھٹی صاحب ہے جناب، او یو کے چ دو دفعہ جناب ایشیا نے ایسے بندے جناب جنہاں انہاں کی لارڈ میئر بنتے سارے، تے ہن انہاں کی او بی ای نا جڑا نا ایوارڈ ملیا، اس سلسلے چ اساں جناب دندگلی اے بھی پور آئے ہاں۔ یہ گل بالکل، او بی ای نا ایوارڈ جڑا او بھی بہت کم بندے لبھے۔ انہاں نے استقبال سمجھ تک دے، انشاءاللہ تساں کی مکمل ویڈیو جڑی ہے دساں۔ اساں لمبی ویڈیو وچ نہ کرنے پے، اگے بڑیاں لمبیاں ویڈیو ہے، انشاءاللہ تساں کی مکمل انٹرویو کی دساں۔ باقی اگر چینل کرو سبسکرائب، ویڈیو کرو شیئر۔ اساں تساں تھوڑا ڈھول ڈھماکا دسنے آں، پھر استقبال دسنے آں۔ دنگلی موجود ہیں، اس کے بعد سنڈر کلاس استقبال ہوسی، اس کے بعد انہاں نے گھر استقبال ہوسی۔ باقی انہاں نال کافی زیادہ مہمان جڑے ہیں نا، وہ بھی موجود ہوسن۔ انہاں کو تھوڑی دورے ہی آئی رہے۔ وہ بڑے ایم پی جڑے انگلینڈ نے ایم پی ہے نا، وہ آئی رہے۔ اچھا، نال او بھی آئی رہیا، سارے جڑے ہیں نا، مہمان ساڑے آئی رہے ہیں، انہاں کی آن دا کیمرہ جڑا ہے نا، ویلکم کرنے آں۔ صاحب حسین بھٹی، فارمر میئر اینڈ چیئرمین ڈسٹرکٹ اینڈ جوائنٹ کونسلر، ویلکم ٹو ٹھارہ۔ پال گڈون، پال گڈون، لارڈ آف ویکم، ویلکم ٹو ٹھارہ۔ برینڈ کنگ، ریپریزنٹیٹو، ویلکم ٹو ٹھارہ۔ ریکی خان، ویلکم ٹو ٹھارہ۔ تمام دوستوں کو پنڈال میں آنے پر، معزز مہمانوں کا استقبال کرنے پر انہیں خوش آمدید کہتے ہیں۔ مسٹر محبوب حسین بھٹی، فارمر میئر اینڈ چیئرمین ڈسٹرکٹ اینڈ کرنٹ کونسلر، ویلکم ٹو ٹھارہ۔ پال گڈون، لارڈ آف ویکم، برینڈ کنگ، ریپریزنٹیٹو، ریکی خان، ویلکم ٹو ٹھارہ۔ پنڈال میں تشریف لانے والے تمام ایوب صاحب اور مظفر صاحب، کونسلر آف ویکم، انہیں خوش آمدید کہتے ہیں۔ پنڈال میں تشریف لانے پر ایوب صاحب اور مظفر صاحب کو موسٹ ویلکم کہتے ہیں۔ موسٹ ویلکم مسٹر محبوب حسین بھٹی صاحب، موسٹ ویلکم پال گڈون، لارڈ آف ویکم، موسٹ ویلکم برینڈ کنگ، ریپریزنٹیٹو، موسٹ ویلکم ریکی خان۔ ایک بار پھر معزز مہمانوں کو خوش آمدید کہتا ہوں۔ مسٹر محبوب حسین بھٹی، فارمر میئر اینڈ چیئرمین ڈسٹرکٹ اینڈ کرنٹ کونسلر، انہیں ڈڈیال ٹھارہ آمد پر خوش آمدید کہتے ہیں۔ چیئرمین OPDWC یورپ برطانیہ محمد نعیم نقشبندی کہتے ہیں۔ ایک بار پھر رضا صاحب، انہیں اس پنڈال میں آنے پر موسٹ ویلکم کہتے ہیں۔ ایک بار پھر مسٹر محبوب حسین بھٹی، فارمر میئر اینڈ چیئرمین ڈسٹرکٹ اینڈ کرنٹ کونسلر، انہیں ڈڈیال ٹھارہ اپنے آبائی گاؤں پہ خوش آمدید کہتے ہیں، موسٹ ویلکم کہتے ہیں۔ ریکی خان صاحب، انہیں تشریف لانے پر موسٹ ویلکم کہتے ہیں۔ جا سکے۔ گزارش ہے کہ وہ اسٹیج پر تشریف لائیں۔ محترم محبوب حسین بھٹی صاحب، پال گڈون، لارڈ آف ویکم، باقاعدہ کارروائی کا آغاز کیا جا سکے۔ آپ صاحب سے گزارش ہے کہ وہ بھی اسٹیج پر تشریف لائیں۔ کونسلر ایوب صاحب اور کونسلر مزمل صاحب، آپ سے بھی التماس ہے کہ وہ بھی اسٹیج پر تشریف لائیں تاکہ اس تقریب کی باقاعدہ کارروائی کا آغاز کیا جا سکے۔ راکی خان صاحب سے گزارش ہے کہ اسٹیج پر تشریف لائیں۔ پنڈال میں جتنے لوگ تشریف فرما ہوئے ہیں، ان سب کو ہم اس تقریب میں آمد پر خوش آمدید کہتے ہیں۔